پاکستان کو ایک بہت بڑی تباہی سے بچایا گیا ہے۔ 14 اگست کو جو سوسائیڈ بامبرز تھے، انہوں نے ان معصوم شہریوں کو نشانہ بنانا تھا جو جشن آزادی منا رہے تھے۔ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ 14 اگست ءَ بلوچستان ءَ ناشرکاری ءِ منصوبہ بے سوب جوڑ کتگ، ناشرکار معصومیں شہری ءَ نشانگ جوڑ کنگ لوٹ اتگ اتاں۔ بیوٹم یونیورسٹی ءِ دزگیری پروفیسر عثمان قاضی ءَ ناشرکاری منتگ ءُ گوشتگ کہ ریسنٹلی مجھے ایک ٹارگٹ ملا تھا ڈاکٹر ہیبتان عرف خالق کی طرف سے، اور اس کا نام جو ہے نعمان عرف فیرک تھا۔ وہ کچھ دن میرے پاس رہا، اس کے بعد اس کو میں نے جمیل عرف نجیب کے حوالے کیا، اور وہ جو ہے مطلب 14 اگست کے کسی بھی ایونٹ میں اس کو یوز کرنے۔ ہور ءُ ہاراں چہ بیران بوتگیں مردمانی کچ 670 ءَ سر بوتگ، 70 ءَ چہ 80 مردم تننگت ءَ بیگواہ ایں۔ چیئرمین این ڈی ایم اے ءَ گوشتگ کہ درستاں چہ گیش خیبر پختونخوا ءَ 375 مردم بیران بوتگ، بنیر ءَ 217 مردماں زند بہ بہا داتگ۔ یکیں وہد ءَ کلاؤڈ برسٹ، کوہی تلمبانی کپگ ءُ گلیشیئر ءِ ترکگ ءَ چہ تباہی شنگ بوگ ءَ ایں۔ ناروے ءَ دنیا ءِ درستاں چہ مزنیں یوتھ فٹبال ٹورنامنٹ کٹوکیں لیاری ونڈرز سرکاری دلگوشی ءِ وداریگ۔ ناروے کپ 2025 ءِ سوبمندی ءِ تاج ءِ سرا کنگ ءُ لیاری ونڈرز ءَ راجدپتر رقم کتگ۔ پاکستان ءَ اولی برا یورپ ءَ گولڈ میڈل کٹتگ ءُ ٹرافی آورتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ روس ءُ یوکرین ءِ جنگ ہلاس بی، بلے کدی ہلاس بی وہد ءُ پاسا دات نہ کناں۔ امریکی صدر ٹرمپ ءُ یوکرین ءِ صدر ءِ وائٹ ہاؤس ءَ بوتگیں گند ءُ نند ءَ پد احوالکاراں گوں تران کنان ءَ ٹرمپ ءَ گوشتگ کہ منا باور ایں کہ روسی صدر پیوٹن ہم جنگ ءِ ہلاسی لوٹیت۔